بنده پروردگارم امت احمد نبي صلي الله عليه وسلم. دوست داري چار يارم تاب اولاد علي مذهب حنفيم دارم ملت حضرت خليل زير سايه غوث الاعظم خاڪ پائي هر ولي. اري الله الله ڪرني سي الله نه ملي، اري الله والي هين جو الله سي ملا ديتي هين. پير پيران مرشد ميران نام ڪٿي جند ٽٽن زنجيران ۾ ڪامل مرشد ڪر the هان ۾ يار the گهڙولي ڀر the هان. مرشد ڪا غم تو ميري سيني ۾ هي بڙي خوش قسمتي هي همارا مرشد مديني ۾ هي. سڀ پڙهو صلي الله عليڪ يا چئو يا رسول الله. پڙهو سلم عليڪ يا حبيب الله. بلند آواز سان درود شريف جو نذرانو. صلي الله عليڪ يا جنهن کي درود اچي ٿو لڄ نه ڪيو. هي محبوب جو درود اسان جي لاء دعا به آهي ته دوا به آهي. دعا به آهي پوء جنهن جي لاء دعا به آ دوا به آ ته اهو ته ڏاڍيان پڙهائي نه. چئو صلي الله عليڪ يا وعلى آلك واصحابك يا رحمة للعالمين. پڙهو لا اله الا الله لا اله الا الله لا اله لا برادران اسلام، واجب الاحترام محبوب جا پروانو، دستگير جا ديوانو، اوهان سڀن سڄڻن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. لڳي ٿو سلام جو جواب ئي ڪجهه گهٽ ايندو آهي. منهنجي محبوبن فرمايو، منهنجو ڀلي ۾ ڀلو امتي اهو آ جيڪو پنهنجي ڀاء مسلمان سان ملڻ سان سلام ڪري. هن ڄڻ پنهنجي ڀاء مسلمان جي رحمت برڪت سان جهول ڀري ڇڏي. جنهن وعليڪم السلام جو جواب ڏنو ڄڻ ان به رحمت برڪت سان جهول ڀري ڇڏي. السلام عليڪم. جيئن ته مون عاجز بيڪار اوهان جماعت سڳوريء جي آڏو. هڪ الله جي ڪلام پاڪ مان آيت مبارڪه پڙهڻ جو شرف حاصل ڪيو آ. دعا ڪيو الله تعالي مون بيڪار کي ان جي مٿان حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ توهان ئي اسان کي ان جي مٿان ٻڌي ڪري عمل رکڻ جي توفيق عطا فرمائي. هوريان ٿا آمين چئو. ٿورو اڃا محبت سان آمين چئو. اسان بيحد شڪر گذار آهيون. جناب محترم واجب الاحترام عاشق رسول رئيس امان الله ملڪ سائين رئيس مور خان ملڪ سبحان الله ملڪ حفيظ الله ملڪ هدايت الله ملڪ فوجي بخت علي ملڪ ۽ اسان جي پياري دلڙي سائين ثناء الله ملڪ قادري سائين ۽ نصر الله ملڪ انهن جون وڏيون مهربانيون جنهن ڪريم جو ٻچڙو سمجهي ڪري گهرائي ڪري محبوب جي عاشقن جو ديدار ڪرايو. انهن جي دل چاهيو ته ميلاد به مصطفيٰ جو آ، يارهين به محبوب جي ٻچن جي آ ته اڄ بيان ڪرڻ وارا به محبوب جا ٻچا هجن. سنيو ڀاڳن وارا هو جو الله تعالي ههڙي دجالي دور ۾ توهان اسان کي حق سچ وارو مسلڪ جماعت اهل سنت نصيب فرمايو. دل دعا ڪندي آ. ته هي رئيس هر سال پنهنجي هن آستاني تي منهنجي محبوب جو ميلاد ڪندا هن دستگير جي يارهين پوء دنيا وارن جا ڪنهن جا پيسا خوشامدن تي دنيا وارن تي خرچ ٿيندا آهن هي ڀاڳ وارا آهن جو هنن جا پيسا پنهنجي نبي سائين تي پيا خرچ ٿين. مٺا سائين! اهڙيون محفلون ڪڏهن ڪڏهن ٿينديون هن. نصيب به وري ڀاڳ وارن کي ٿينديون آهن. سنيو ڀاڳن وارا هو جو الله تعالي توهان اسان کي پنهنجي ولين واري جماعت نصيب فرمائي آهي. مٺا سائين! ڪنهن به فرقي يا فرقي ۾ ڪو هڪڙو به ولي ڏيکاريو، توهان کي ڪونه ملندو، ڇو جو ولي اهو ٿيندو جيڪو نبيء جو گستاخ به نه هجي، محبوب جي صحابه جو به گستاخ نه هجي. ۽ محبوب جي اهل بيتن جو گستاخ به نه هجي ۽ الله وارن جو گستاخ به نه هجي، پيرن جي پير دستگير جو گستاخ به نه هجي. پوء ڪنهن فرقن ۾ نبي سائين جي گستاخي آ، ڪنهن فرقن ۾ صحابين جي گستاخي آ، ڪٿي اهل بيتن جي شان ۾. سنيو ڀاڳن وارا هو جو رب اهي سڀئي محبتون به توهان اسان کي نصيب فرمايون وقت جا ڪامل ولي به رب ڪريم توهان اسان کي نصيب فرمايا. هٿن کي مٿي کڻي سبحان الله جو جواب ڏي. سبحان الله. حضرت قبله سائين پير طريقت ميان رفيق احمد قادري دامت برڪاتهم عاليه الحمدلله توهان اسان جي محفل ۾ ويٺا آهن چار چنڊ لڳايون الله تعالي انهن جي دربار جي فيض کي قيامت تائين جاري ساري فرمائي. مٺا سائين توهان اسان سني ڀاڳن وارا هون جو الله تعالي ههڙي دجالي دور ۾ توهان اسان جي ايمان کي سلامت رکيو آ. ٿڪجي ته ڪونه پيا آهيو؟ هڪڙو دفعو دل سان سبحان الله ته چئو. الحمدلله اوهان کي مبارڪ هجي جو 25 آڪٽوبر تي منهنجي مرشد جي درٻار تي عظيم شان وڏي ڪاميابي سان غوث الاعظم دستگير جي يارهين شريف ٿي. دستگير. خير مبارڪ وڏي مهرباني. بس اهو دستگيري فيض آ. يارهين غوث الاعظم دستگير جي. الحمدلله گهر گهر يارهين پئي دستگير جي ٿئي. هر بزرگ جو هر سال ۾ هڪڙو دفعو عرس ملهايو ويندو آ ان جي آستاني تي پر واحد دستگير آ جنهن جو هر مهيني ۾ هر گهر ۾ يارهين جي صورت ۾ عرس مبارڪ ملهايو ويندو آ. ان کي پيرن جو پير دستگير چئبو آ. بس آيت ڪريمه ٻڌو ان جو ترجمو ڪجهه پيار جون ڳالهيون عرض ڪري انشاء الله تعالي اجازت پننداسين. جاڳو پيا. الله جو قرآن وڻندو اٿو؟ هي قرآن جيڪو آ ته مؤمنن جي لاء شفا آهي. قرآن وڻي ته پوء سبحان الله دل سان چئجو. الله تعالي جي ذات بابرڪات فرمايو الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. منهنجا مولا جيڪو دل واري سبحان الله چوي انهن جي ٻچن کي قرآن جو حافظ بناجان. الا خبردار جيڪي الله جا دوست هن نه انهن کي دنيا ۾ ڪوئي خوف آ نه ڪو غم آهي. جيڪي الله جا پيارا آهن، جي پنهنجي رٺل رب کي راضي ڪيو آ، اهي اهي الله جا پيارا آهن، جنهن دنيا وارن کي راضي نه، پنهنجي رٺل رب کي راضي ڪيو آ. ادا جيڪو رب کي راضي ڪري، جنهن سان رب راضي ٿي ويندو آ، سڄي دنيا ان سان راضي ٿي پوندي آ. او منهنجي محبوب جا پروانو! قربان وڃان مان پنهنجي دلبر نبي جي مقام تان، توهان اسان کي نبي مليو ته نبين جو سردار مليو، جيڪڏهن ولي مليو ته ولين جو سردار سهڻو پيرن جو پير دلبر دستگير مليو آهي. ٿورو هٿن کي مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. سچو لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ اهي ديوانا چئو لڳي تنهنجي تار آ جن کي چئو اصحابي پهريون نمبر اصحابي چئو ته سهي اصحابي عقيدي وارو شعر آ سڀئي گڏجي چئو. اصحابي پيار ۾ ها پروانا چئو لڳي تنهنجي تار آ جن کي اري روز رهي ٿو رهبر عشق وارن جي سيني ۾ روز رهي ٿو رهبر عشق وارن جي سيني ۾ صدقو ته سڀ ڪجهه ڪيو، سر به ڪيا نذرانا چئو لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا چئو لڳي تنهنجي تار آ جن کي. او منهنجي محبوب جا پروانو، جنهن جي تار نبي سائينء سان ملي وئي آ، محبت واري تار، اها اندر وارو جنهن جو محبت وارو بلف ٻري پيو، جنهن جو سينو روشن ٿي ويو، اهو سينو دنيا ۾ به روشن هوندو، اهو قبر جي اندر به سينو روشن، اهو آخرت ۾ به روشن هوندو. او سنيو ڀاڳن وارائو، جو الله تعالي سنين جو سينو دلبر نبي انهن جي ٻچن جي محبت سان رب روشن ڪري ڇڏيو آهي. سبحان الله بيشڪ. جنهن انهن درن سان پيار ڪيو. اهي کٽي ويا. اهو دنيا ۾ ته کٽي ويا پر آخرت ۾ به کٽي ويا. منهنجي دلبر نبي فرمايو سيد شباب اهل الجنت الحسن والحسين جنت جي نوجوانن جا سردار حسن مير حسين هن. محبوب فرمايو ته جنت جي ٽڪيٽ ڏيڻ وارو سهڻو علي هوندو. جنت جي ٽڪيٽ ڏيڻ وارو ڳالهايو ڪونه پيا. جنت جي ٽڪيٽ مولا علي ڏيندو. جيڪو جنت ۾ ويندو وري ان کي سنڀاليندا حسن مير حسين. ڏاڍيان ترڙ ڪري سبحان الله چئو. قربان مصطفيٰ جي گهراڻي جي مقام تان اهڙو گهراڻو ڪائنات ۾ نه ڪنهن جو آيو آ نه ايندو جهڙو رسول الله جو گهراڻو. سڄو رنگ آ مصطفيٰ جي محبت سان. ٻين ۾ ته رسول الله جي محبت آهي ڪونه. ٽوڪون ڪندا، ٺٺولون ڪندا عاشق رسولن جي مٿان. مزارن تي ٿا وڃو، ڇا ٿو ملي توهان کي؟ مزارن تي وڃو پيا، ڇا پيو ملي؟ اسان ٿا چئون بغض جي پٽي لاء ته جڏهن الله جي ڪاملن جي مزار تي اچين رب ٻڏل ٻيڙا انهن جا تاري ڇڏيندو. اڄ ته اچ ته ٻڌايان ته مزارن وارا ڪيترا ڪمال وارا آهن. وقت جا ڪامل ولي آهن. هڪڙي جو نالو آ حضرت محمد هاشم ٺٽوي رحمت الله تعالي عليه. ٻيو مولانا عبدالرحيم گروڙي ميرپورخاص کان ٿوري ئي فاصلي تي آ، گروڙ شريف سڏبو آ، اهو به وقت جو ڪامل ولي هو. اهي محمد هاشم ٺٽوي، مولانا عبدالرحيم گروڙي رحمة الله تعالٰي عليه ٻئي هڪ دور جا وقت جا ڪامل ولي ها. پوء پاڻ ۾ ڪچهري ڪري چوڻ لڳا ته يار هلو ته حج تي گڏجي هلون. اڏا ته سبحان الله چئو. اڳ ۾ به مان هتي آيس ته ريس امان الله سائين تازو مديني شريف کان موٽي آيو. آب زمزم به پيارين مديني جون کارڪون به کارايائين. بس اهي پياري ته اسان به وري پوء سگهو مديني شريف جي حاضري نصيب ٿي. جڏهن آب زمزم ملئي نه ته خيال مديني ڏي ڪندو ڪر هي گهر ٿي آ مديني جي. ڏاڏيان ته رڙ ڪري سبحان الله چئو. مدينو مدينو آ تڏهن ته ڪنهن عاشق چيو نه. سبحان الله چئو ته مان عرض ڪيان. مجھي بي مديني بلا ميري مولا ڪرم ڪي تجلي دکا ميري مولا چئو مجھي بي وري هلنداسين سائين ڪرم ٿيندو انشاء الله تعالي چئو ته سبحان الله. چئو مجھي بي مديني بلا ميري مولا جمال دين سائين وري يارهيون مديني ۾ کائينداسين ڪرم ڪي تجلي دکا ميري مولا سڀ گڏجي چئو مجھي بي مديني بلا ميري مولا چو ڪرم ڪي تجلي دکا ميري مولا سنا هي مدينه ڳالهه سچي هجي هن لفظن تي سبحان الله منهنجا مولا جيڪو چوي. ان کي مديني جو ديدار نصيب فرماء جا لفظ ٻڌو لفظ سچا هجن ته ڇا ٿو چوي عاشق سنا هي مدينه ڪرم هي ڪرم هي سنا هي مدينه ڪرم هي ڪرم هي سنا هي مدينه ڪرم هي ڪرم هي تو رکتا جهان ۾ سڀي ڪا ڀرم هي تجھي واسطي. मुझे मेरी तो अब बिगड़ी बना मेरे मौला, जो मुझे भी मदीने बुला मेरे मौला। कादरी हलंदासे जो करम की तजल्ली दिखा मेरे मौला, करम की तजल्ली दिखा मेरे मौला। अल्लाह कादरी वरी मदीने पाक ते आया, दुआ कयो त वरी असां भी पुॼऊं मदीने, यारियूं वरी मदीने पाक में नसीब थियनि। मुंहिंजा मौला जेको सुभान अल्लाह ॾाढा चवे उनखे महबूब जे सहन में यारी नसीब। जो मुझे भी मदीने बुला मेरे मौला, करम की तजल्ली दिखा मेरे मौला, जिसे तूने चाहा मैं उस पे फिदा हूँ। जिसे तूने चाहा मैं उस पे फिदा हूँ, मैं तेरे नबी के दर का गदा हूँ, तुझे वास्ता सैयदे करबला का, मुझे हर बला से बचा मेरे मौला, जो मुझे भी मदीने बुला मेरे मौला, करम की तजल्ली दिखा मेरे मौला, जो मुझे भी मदीने बुला मेरे मौला, करम की तजल्ली दिखा मेरे मौला। सुना है मदीना करम ही करम है, मदीने में करम ना है त ॿियो किथे करम। लफ़्ज़ ॿुधी करे जेको सुभान अल्लाह चवे, इहे करम उन्हनि जे मथां बि मदीने शरीफ़ में हाज़िरीअ जा कजां। सुना है मदीना करम ही करम है, तो रखता जहां में सभी का भरम है, तुझे वास्ता अपने प्यारे नबी का, मेरी अब तो बिगड़ी बना मेरे मौला, मुझे भी मदीने बुला मेरे मौला, करम की तजल्ली। अरे जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का खजाना मिला है, जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का खजाना मिला है। शाला फकीर जो जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का। आत्मा ॿुधायां जे दिल पर नबी सां प्यार कयो आहे, मुंहिंजे करीम हुननि जो बेड़ो पार फरमाए छॾियो आहे। इहे वक़्त जा ڪامل حضرت محمد هاشم ٺٽوي، مولانا عبدالرحيم گروڙي انهن ٻنهن حج تي تياري ڪئي. ڪاڏي؟ هر عاشق جي دل چوندي آ، رب شال اهو ڏينهن ڪري جو اسان کي حج جي سعادت نصيب ٿئي. جيئن جو غلامن ٻڌو وقت جي ڪاملن ٻن شخصيتن جو حج تي وڃڻ پيو ٿئي، جيڪي قريب ها انهن به مال متاع کپائي چوڻ لڳا، ادا وري زندگيء ۾ اهڙو قافلو نصيب ٿئي الائي نه، اهڙي سفر تي جيڪڏهن الله جو ڪو ڪامل ولي هجي ته ٻيڙا ئي پار ٿي ويندا. سوين حاجي سنڀري پيا. اڳي سمنڊن وارا جهاز هوندا، سامونڊي جهاز اچي جهاز تي چڙهيا ٻيڙي تي. حضرت محمد هاشم ٺٽوي به آ، مولانا عبدالرحيم گروڙي به آ، ٻئي جوان ۽ سوين حاجي، سڄو ٻيڙو ڀرجي ويو. پر جڏهن سڀ ٻيڙي تي چڙهي بيٺا ته ٻيڙي لڏڻ شروع ڪيو. ٻيڙي. هيڏانهن وارا ته نه لڏن ٿا نه ڪڏن ٿا. چرو ته سهي خبر پوي آهيو ته سهي. ڏاڍيان ته چئو. ٻيڙي لڏڻ شروع ڪيو. اهي ٻيڙي وارا هلي آيا. او سهڻا! هنن مان ڪو اهڙو حاجي آ جنهن کي مديني شريف کان محبوب کان منع ٿي ٿئي، او ٻيڙو لڏي ٿو ان کي لاهيو متان رستي تي ٻيڙو ٻڏي نه پوي. حاجين سون ۾ اعلان ڪيو ويو، او ادا ٻيڙو لڏي ٿو، ڪو اهڙو حاجين ۾ ڪو هڪڙو حاجي آ. جنهن جي ڪري ٻيڙو لڏي ٿو ان کي منع ٿي ٿئي مديني پاڪ کان مهرباني ڪيو هاڻي هڪ هڪ حاجي ٿي لهي جنهن جي لهڻ سان ٻيڙي لڏڻ بس ڪيو ان کي اتي رهائينداسي ٻيا سڀ حج تي روانا ٿينداسي هر ڪو روئي پيو او منهنجا مولا اسان جي لڄ رکجان مهرباني ڪجان الله اڪبر اها گهڙي ڏاڍي ڏکي آ. جهاز ۾ چڙهيل واپس ٿئي. او منهنجي محبوب جا پروانو هڪ هڪ حاجي ڪري لاهيندا آيا. سڀ حاجي لاٿئون. حضرت محمد هاشم ٺٽوي مولانا عبدالرحيم گروڙي ٻئي وڃي بچا. سڀ لهي ويا پر اڃا ٻيڙو لڏي پيو. سڀن ڏسي ڪري چيو، سائين! هاڻي توهان ٻنهن مان ڪنهن هڪ جي واري آ، مهرباني ڪيو توهان مان ڪو هڪڙو لهي ته خبر پوي. حضرت مولانا عبدالرحيم گروڙيء محمد هاشم ٺٽويء ڏي ڏٺو، محمد هاشم ٺٽوي مولانا عبدالرحيم گروڙيء ڏي ڏٺو. هاڻي ٻئي بزرگ هڪ ٻئي ڏي ڏسن پيا. مولانا عبدالرحيم گروڙيء چيس، ڀلا مان ٿو لهي ڏسان، اگر مون کي منع ٿي ته پوء مان هتي آهيان، جيڪڏهن پرينء جي درٻار مان منع پئي ٿئي ته پوء اسان هتي ڪريم محبوب رسول الله. پيارا دوستو! اسان تي ڪڏهن ته ڪرم ڪندا حاضريء جو، جيئن جو مولانا عبدالرحيم گروڙي لٿو، ٻيڙي لڏڻ بس ڪيو. ٻيڙي جو لڏڻ بس ٿيو. اکين مان پاڻي وهي آيو. حضرت محمد هاشم ٺٽويء ڏي هلي آيا. او سائين توهان ڀاڳن وارا هو جو اڄ مديني جو سفر آ. اسان کي منع ٿي آ روئي پيو. او به جڏهن منهنجي ڪريم جي گنبد خضرا تي وڃو ته مان مسڪين جا ڪريم جي درٻار تي سلام پيش ڪجو. او منهنجا ڪريم جيڪڏهن اجازت ملي آ ته مولانا عبدالرحيم گروڙي اوهان جو غلام ضرور اچي آ. سڀ سوچن پيا الائي ڪهڙي خطا ٿي وئي هن کان، الائي ڪهڙي غلطي ٿي وئي جو ٻيڙي ۾ چڙهيل محبوبن منع ڪري ڇڏي. هر ڪنهن جي دلين ۾ طرح طرح جا خيال پيا اچن. قافلو هليو ويو. مولانا عبدالرحيم گروڙي روئندو رهيو. او ابا محبوب جي مديني جو سفر مديني جو سفر آ. منهنجي محبوب جا پروانو جيئن جو حاجين جو قافلو پنهنجي منزل مقصود تي پهتو، حج جي لاء آيا، حج پڙهي ڪري هاڻي جڏهن حج جا رڪن پورا ٿيا، ديدار ڪيون، زيارتون ڪيون، ان حاجين جو قافلو حضرت محمد هاشم ٺٽويء جي اڳواڻيء ۾ هاڻي مديني ڏي قافلو روانو ٿو ٿئي. سبحان الله ته چئو. جڏهن مڪي کان حاجي مديني ڏي روانا ٿيندا آهن، دل جي ڌڙڪن وڌندي ويندي آ، بس مولا هيء گهڙي ڪري رسول الله جي روضي پاڪ جو ديدار ڪيان، اکين جي آڏو رسول الله جو روضو هجي. پوء تڏهن ته عاشق چيو نه، مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. جنهن جو عقيدو آ محبوب گهرائيندا ته هٿ مٿي کڻي سبحان الله چئو. اري مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. چئو ايڪ دن هم سب مديني جائين گي. چئو مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. عاشق اتي وينداسين ته ملائيندو ڪير؟ پنهنجي ناني رسول الله سان پنهنجو حسن مير حسين پنهنجا ٻچڙا پنهنجي ناني سان ملائيندا. شب رو شبير ڪي نانا هي وو. دل ٺري وا ته سبحان الله نه چئو. عاشق ٿو چئي ته اتي هلنداسين ته حسن مير حسين ملائيندا. شب رو شبير ڪي نانا هي وو. اپني نانا اپني نانا سي همين ملوائين گي. اپني نانا سي همين ملوائين گي. چئو ايڪ دن هم سب مديني جائين گي. چئو مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. شب رو شبير يعني فاطمه. الائي هوريان سبحان الله کي الائي بک لڳي اٿو، ٿڪجي پيا هو. وري وري ٿو مان شعر دهرايان، جيڪو عشق ۾ ويٺو آ اهو هٿ مٿي کڻي سبحان الله چوندو. شب رو شبير يعني فاطمه. تا قيامت تا قيامت صدقه ان کا کائين گي. چئو ايڪ دن هم سب مديني جائين گي. مصطفيٰ نظر ڪرم فرمائين گي. ايڪ دن هم سب مديني جائين گي. ڪنهن جو عقيدو آ ڪڏهن اهو ڏهاڙو ايندو جو رسول الله اسان کي به گهرائيندو. جنهن جو رسول الله ۾ عقيدو آ اهو هٿ مٿي ڪري. الله سائين اوهان جي عشق کي سلامت رکي. هاڻي مان شعر ٿو پڙهان جنهن جو عقيدو آهي منهنجا مولا جيڪو دل سان ڏاڍيان سبحان الله چوي ان کي جلدي مدينو ڏيکارجان. لفظ ٻڌو، لفظ ٻڌو عاشق ڇا ٿو چوي؟ اري اڪ دن حضور همين بلوائين گي. هٿ مٿي رکجو ڀيد دستگير. واھ سائين واھ سبحان الله. رسول الله لبيڪ. ٻئي هٿ مٿي کڻي دل واري راڙ ڪري چئو لبيڪ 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 يا رسول الله لبيڪ. لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ لبيڪ. هٿن کي مٿي ڪري ڀيڄ ته سرير جو نعرو. وري وري شعر منهنجا مولا وري مان شعر ٿو پڙهان جيڪو دل سان سبحان الله چوي هن مهيني ۾ ئي مديني جي حاضري هي لفظ ٻڌي ڪري پوء سبحان الله هڪ دن حضور همين بلوائين گي. ڀيد وري هٿ مٿي ڪري چئو ڀيد. هڪ دن حضور همين بلوائين گي دنيا والي دنيا والي دنيا والي ديکتي ره جائين گي دنيا والي دنيا والي ديکتي ره جائين گي ايڪ دن هم سب مديني جائين گي. ڪنهن جي زبان خاموش نه رهي، ننڍا وڏا پوڙها پڪا سڀئي چئو مصطفيٰ نظر ڪرم مصطفيٰ نظر ڪرم فرمائي هلنداسين چئو مصطفيٰ نظر ڪرم فرمائي ايڪ دن هم سب مديني جائين گي ايڪ دن هم سب مديني جائين گي اري ايڪ دن حضور همين بلوائين گي. ايڪ دن حضور همين بلوائين گي دنيا والي دنيا والي ديکتي ره جائين گي ايڪ دن هم سب مديني جائين گي. سڄو قافلو حاجين جو جڏهن مديني ڏي روانو ٿيو. سفر طئي ڪندا آيا. اڳي اٺن گهوڙن جا سفر ها، پيادل سفر ها. اڄ ته محبوب جو ڪرم آ گهنٽن ۾ سفر مهينن جا گهنٽن ۾ سفر پيا ٿين. اڃا ملا چون ٿا گرم ڪونهي. هاڻي بدبختو توهان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. منهنجي دلبر نبي جي اچڻ سان رب ڪريم ڪيتريون نه نعمتون عطا فرمايون. ڪنهن به نبي جي امت جي مٿان ايتري مهرباني ناهي جيتري محبوب رسول الله جي امت جي مٿان مهرباني. قافلو مديني جي قريب پهتو. جسي مل گيا ڪملي والي ڪا دامن اسي دو جهان ڪا خزانه ملا ڀلا باغ جنت ڪو وو ڪيا ڪري گا مديني ۾ جس ڪو ٺڪانا ملا مديني جي قريب پهتا قافلو هلندو آيو حضرت محمد هاشم ٺٽويء جي اڳواڻيء ۾ جيئن جو آيا منهنجي ڪريم جي رسول الله جي مزار مبارڪ تي منهنجي دلبر نبي فرمايو هي بدبخت ٿا چون مزارن جي ديدار سان ڪهڙو فائدو آ اڙي بغض جي بدي لا منهنجي دلبر نبي فرمايو من زار قبري وجبت له شفاعتي جي مان محبوب جي روضي جو ديدار ڪيو مان مصطفيٰ جي مٿان واجب آ ته ان کي گڏ جنت ۾ وٺي وڃان. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري پير ٻئي هٿ مٿي ڪرجو ڀير هيء ته دستگري آ مريد ٻئي هٿ مٿي ڪرجو ڀير دستگير. جس. वाले का दामन उसे दो जहां का खजाना मिला। ओ मुंहिंजे महबूब जा परवाना हज़रत मोहम्मद हाशिम ठटवीअ जे अॻवाणीअ में जॾहिं काफ़िर मुंहिंजे दिलबर नबी जे रोज़े जे अंदरि पहुतो आ त मुंहिंजे दिलबर नबी जे मज़ार मुबारक खां आवाज़ आयो, अस्सलामु अलैकुम मोहम्मद हाशिम। तो असांजी सिंध जे अंदरि अहिड़ा बि कामिल आहिनि जेके परी पंहिंजे मज़ार मां सलाम थो फरमाए। ओ सुन्नियो भाॻनि वारा आहियो, इहे करम तव्हां असांजे मसलक जमात अहले सुन्नत वारनि जे मथां आहिनि जो अल्लाह ताला अहिड़ा कामिल तो असांजे नसीबनि में फरमाया आहिनि। सलाम जो थियो जेके बि मोहम्मद हाशिम जे नाले सां बीठा हुआ, कंहिं चयो मूंखे सलाम थियो आहे, कंहिं चयो मूंखे सलाम थियो आहे, कंहिं चयो मूंखे सलाम थियो आहे। वरी मुंहिंजे महबूब वरी सलाम दोहरायो। सुभान अल्लाह, होरियां पिया चओ। वरी महबूबन सलाम दोहरायो। महबूबन फरमायो, अस्सलामु अलैकुम मोहम्मद हाशिम ठटवी। जॾहिं प्रिय सलाम मोहम्मद हाशिम ठटवीअ खे कयो, सभु मोहम्मद हाशिम ठटवीअ जे पेरनि ते किरी पिया। से अवां भाॻनि वारा आहियो, दिलबर नबी अवां खे सलाम पंहिंजे मज़ार मुबारक खां कयो आहे। इहो ई त पिया ॻोल्हियूं को अहिड़ो प्रिय जो आशिक मिली वञे जो करीम जी दरबार में असांजी सिफारिश करे। तूं एॾो प्रिय खे प्यारो आ, असांजे लाइ दुआ घुर त रब महबूब असां सां बि राज़ी थी पवे, असांजो ॿुॾल ॿेड़ा महबूब तारे छॾे। ॿियनि वञी ॿिया दर पिनिया पर सैया अवां जे आसरे, जेको महबूबनि जे आसरे आहे हथ मथे खणी सुभान अल्लाह चवे। ॿियनि वञी ॿिया दर पिनिया पर सैया अवां जे आसरे। ओ मुंहिंजे प्रिय जा परवानो हज़रत मोहम्मद हाशिम ठटवी दिल में सोचो, काश मौलाना अब्दुल गिरोड़ी हुजे हा, उहो बि मुंहिंजे मंज़िल खे ॾिसे हा त महबूबनि मूंखे पंहिंजे मज़ार मुबारक खां सलाम चयो आहे। हाणे इहो दिल में सोचूं, ॾींहुं गुज़री वियो, राति थी आहे, मोहम्मद हाशिम ठटवी वञी सुतो आहे। अञा अख अख सां लॻंदी वई, मोहम्मद हाशिम ठटवीअ जा भाग खुलंदा विया। मुंहिंजे मदीने वारे साईं दीदार करायो आहे। जेको दिल वारी सुभान अल्लाह चवे, उन्हनि जे मथां बि महबूब जे दीदार जा करम कर। पहिरीं जो आया आशिक त सालनि खां तड़पंदो आहे, रब उहो ॾींहुं करे जो रसूलुल्लाह जो दीदार नसीब थिए। ऐं नबीअ जो ख्वाब में अचणु उहो कॾहिं बि शैतानी ख्वाब नथो थी सघे। असांजो त अक़ीदो आहे, जे रसूलुल्लाह जो ख्वाब में दीदार कयो ॼण रसूलुल्लाह जो ज़ाहिरी दीदार कयो। हिते आशिक कलम खयो, छा थो आशिक चवे, चओ त मां शेर पढ़ां। सभिनि जी दिलि चवे पई, जंहिंजी दिलि नथी चवे उहो हथु मथे करे। 1 2 3। करबला का शाह हुसैन, या हुसैन। बटन को हथु खॼी वियो साईं भुल में, वॾेरे जे पाड़े जा त बास त खणंदो न साईं। भुल त शरीयत में बि माफ़ आहे, पर जंहिंजी दिलि चवे थी उहो हथु मथे खणी सुभान अल्लाह चवे। पहिरीं जो आया छा पियो आशू चवे, अॼु कुर्ब करे मुंहिंजे। ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو سردار ايندو. دل ٺري وات ٿورو اڃا سبحان الله ڦٽ ڦٽ وڄايو. وري وري مان شعر ٿو پڙهان. اري اڄ قرب ڪري منهنجي ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو يار ايندو. قربان وڃان ان رستي تان جنهن رستي تان قربدار ايندو. اري اڄ قرب ڪري منهنجي ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو سردار ايندو. اتي به شعر هلي. هاڻي ڪنجوس صاحب نه ڪجو جيترو شعر وڻيو اوتري دل واري سبحان الله ڪجو. شعر ٻڌو عاشق ڇا ٿو چوي. پرين ته آيا سيڄون ڪهڙيون وڇايا ڇا ٿو چوي. او جانب کي اکين ۾ جايون ڏيان يا سينو وڇائي سيج ڪيان. هٿ مٿي ويجهو ڀير. هي اڌ جماعت سبحان الله ته هي پويان ويچارا لڳي ٿو ته ڏهرڪي ڪراس ڪري ويا. سبحان الله. ور وري شعر ٿو پڙهان جيڪي ويٺا آهيو توجه اٿو دل مديني واري سائين سان تار ملي وئي اٿو هي لفظ ٻڌي سبحان الله عاشق ڇا ٿو چوي. او جانب کي اکين ۾ جايون ڏيان يا سينو وڇائي سيج ڪيان. سبحان الله. جي پنهل راضي ٿي پوي ته پوء قدرت کي مون تي پيار ايندو. اري اڄ قرب ڪري منهنجي ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو سردار ايندو. قربان وڃان ان رستي تان جنهن رستي تان قربدار ايندو. اڳتي به شعر هلي. ڇو جو ڪنهن جي عيد ڪٿي آ ڪنهن جي عيد ڪٿي آ. ٻڌايان عاشقن جي عيد ڪٿي آ. هاڻي هن لفظن تي عاشق جي زبان کلندي ٻئي جي زبان به بند رهي هٿ به هيٺ رهي. منهنجا ملائڪ ٻڌي ڪري جيڪو سبحان الله چوي ان کي عيد اها نصيب فرماجان. ڇا ٿو چوي؟ ڪي ماڻهو عيد سعيد ۾ خوش اسان مدني مٺي جي ديد ۾ خوش. واھ سبحان الله. تن کي مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله واھ منهنجا سهڻا سبحان الله. شعر وري پڙهان. هي جيڪي سست رهجي ويا اهي من ٻيڙي ۾ چڙهي پئو. ڪي ماڻهو عيد سعيد ۾ خوش اسان مدني مٺي جي ديد ۾ خوش. سبحان الله. الله سائين جڏهن محبوب جي روضي جي سامهون ويندين نه. چوندي اها عيد ڀلي ٻين عيدن کان جنهن ۾ جانب جلويدار ايندو. اڄ قرب ڪري منهنجي ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو سردار ايندو. قربان وڃان ان رستي تان جنهن رستي تان قربدار ايندو. ديدار کان پوء ملندي آ مبارڪ. سبحان الله. هاڻي مان شعر ٿو پڙهان منهنجا مولا اول کان آخر تائين جيڪو هٿ مٿي ڪري سبحان الله چوي اها ديدار واري عيد ان کي نصيب فرما جا لفظ ٻڌو عاشق جي منزل ڪٿي آ منهنجا مولا هي لفظ ٻڌي جيڪو سيني جو زور لڳائي سبحان الله چوي ان جي مٿان ڪرم ضرور ڪجان ڇا ٿو عاشق چوي ڪي ماڻهو چوندا مبارڪ اٿئي هن گڏجاڻيء جي غلام نبي. سبحان الله واه سبحان الله. دنياداريء ۾ زندگي گذاري ڀاڳ انهن جا ڀلا جي قسمت انهن جي ڀلي جنهن زندگي منهنجي ڪريم جي پيار ۾ گذاري. سبحان الله بيشڪ. نعرہ تکبیر الله اڪبر نعرہ رسالت نعرہ تحقیق لبیک لبیک یا رسول الله لبیک۔ تاڙيان ڀيڄ دستگير جو نعرو چئو. وري شعر ٿو پڙهان هاڻي دستگير جو نعرو ٻڌاء ته نانو ڏاڏو پنهنجو اهو راضي ڪري ڏيندو. ڪي ماڻهو چوندا مبارڪ اٿئي هن گڏجاڻيء جي غلام نبي. چوندس خير مبارڪ مان اهو ستت سدو روئاريندو اڄ قرب ڪري منهنجي ڪکڙن تي منهنجو چنڊ کان به سهڻو سردار ايندو محمد هاشم ٺٽوي ستو پيو آ او ڏهرڪيء وارا منهنجي ڪريم ديدار ڪرايو پاڻ فرمايائون او محمد هاشم ٺٽوي مان محبوبن توکي سلام ڪيو ته تو دل ۾ سوچيو مولانا عبدالرحيم گروڙي هجي ها ان منهنجي منزل کي ڏسي ها پاڻ فرمايو محمد هاشم ٺٽوي مان محبوب ان کي پاڻ روڪيو هو مان محبوب پاڻ روڪيو او مولانا عبدالرحيم گروڙي جيڪڏهن اچي ها ان جو عشق ايترو عروج تي هو جيڪڏهن مان محبوب جي روضي تي اچي ها ته مان محبوب کي پنهنجي مزار مان نڪري ڪري مولانا عبدالرحيم گروڙي سان ڀاڪر پائي ملڻو پوي ها قيامت جو منظر ٿي وڃي ها او عبدالرحيم گروڙي جو ايترو عشق عروج تي آ جو مان ڪريم جي روضي تي اچي ها مون کي نڪري روضي مان نڪري ڀاڪر پائڻو پوي ها او دنيا جا قانون ئي مٽجي وڃن ها مولانا حضرت محمد هاشم ٺٽويء کي جاڳ ٿي روئي پيو او محمد هاشم ٺٽوي پيو چوي مولانا عبدالرحيم گروڙي اسان کي ڪهڙي خبر ته تون پرينء کي ايترو پيارو آن، تنهنجي سيني ۾ ايترو ڪريم جو عشق آ، او پرينء جا پروانا، جڏهن حاجن جو قافلو موٽيو آ، گهر نه ويا، مولانا عبدالرحيم گروڙيء وٽ آيا، او سهڻا تنهنجي شان تان قربان وڃان، معافي ٿا وٺون، اسان جي ذهنن ۾ ته طرح طرح جون ڳالهيون آيون، ڪا غلطي ٿي وئي ته ڪا خطا ٿي وئي ته پر تون ته ڀاڳن وارو آن، ويٺو پاڪستان ۾ آن، رسول الله توکي مديني ۾ ياد ڪري رهيو آهي. اهڙي منزلن وارا به عاشق تو اسان جي سنڌ ۾ رهن پيا. او محبوب جا پروانو! سنيو ڀاڳن وارا هو، اهڙن ڪاملن جي دامنن سان جڙي وڃو، تنهنجي وار کي به ڪو نه لوڏائي سگهندو. او ادا! سنيو ڀاڳن وارا هو جو ههڙي دور ۾ الله تعالي تو اسان کي ههڙي ايمان جي دولت ڏني آ، اهڙي جماعت، اهڙو مسلڪ، اهڙو عقيدو نصيب فرمايو آ. ان عقيدي تي پختا رهو، انشاء الله تعالي دنيا ۾ به ٻيڙو پار ٿي ويندو، آخرت ۾ به ٻيڙو پار ٿي ويندو. دعا ڪيو. الله تعالي محبوب ۽ محبوبه جي ٻچن جي در جي غلامي نصيب فرمائي. الله تعالي دستگير جي در جي نوڪري نصيب فرمائي. بس هڪڙو دستگير جو شعر پڙهان پوء مان اجازت وٺان يا پوء ٻئي دفعي پڙهان. يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. بابا اهو ٿڪيلن وارو نعرو نه کپي عاشقن وارو نعرو ٻڌايو. منهنجا مولا جيڪو هٿ مٿي کڻي دستگير جو نعرو ٻڌائي ٻڏل ٻيڙا تاري ڇڏيان. يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار پهچ ٻيڙو پهچ ٻيڙو اهي لفظ توهان کي چورائڻا آهن. پهچ ٻيڙو پار ڪر. سائين جيڪو چورائي پهچي ان جو ٻيڙو پار ضرور ڪجان. ڏک سور جيڪي به کنيون ويٺا آهن پنهنجي ناني ڏاڏي حسن مير حسين جي صدقي ٻيڙا پار ڪجان. چئو پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار. يا سيدي يا پيران پير. پهچ ٻيڙو پار ڪر. اڳتي به شعر هلي. مرشد پيارا پتڻ پري آ، اڄ ته وسان تي قرب ڪري آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. اهي لفظ ٻڌو پوء ته نعرو هڻجو. مرشد پيارا پتڻ پري آ، اڄ ته ملڪن فقيرن تي ڪرم ڪري آ. سهڻي هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. سهڻي جبي پڳ وارا سفير هٿ مٿي ڪري پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار ڪر. يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر. دستگير فرمايو سڄي دنيا مان ائين ڏسندو وڃان تريء تي سرهن جو داڻو. اهي دستگير جا غلام مرشد کان ڪيترو پري هوندا. رب ڪيو توکي راڄ جو راڻو جيئن ڪو تريء تي سرهن جو داڻو تيئن جڳ تنهنجي لاء آهي امير. چئو پهچ ٻيڙو پار ڪر. ڪير ٿو چاهي ته دستگير منهنجو ٻيڙو تاري، اهو هٿ مٿي ڪري جيڪو چاهي ٿو ٻيڙو تاري، پوء چورائي زبان جا تالا کول، چئو پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ. ڪنهن جو عقيدو آ مرشد سڏ ٻڌندو به آ پهچندو به آ، سڀن جو عقيدو آ. هاڻي مان شعر پڙهان ٿو جنهن جو عقيدو هجي اهو ٻئي هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو ٻڌائيندو. عاشق ڇا ٿو چوي؟ عرض ٻڌي م داد ڪجو ڪو، دين جا باني داد ڪجو ڪو. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. دين جا باني داد ڪجو ڪو، فرياد ڪئي آ مهيسر فقير، چئو پهچ ٻيڙو پار ڪر. آخر ۾ آخر ۾ اول کان آخر تائين ڪنهن جي زبان خاموش نه هجي، سڀئي دل سان چئو پهچ ٻيڙو پار ڪر. پهچ ٻيڙو پار ڪر. يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر. هٿن کي مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو دل واري رڙ ڪري چئو لبيڪ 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 يا رسول الله لبيڪ.